السلام علیکم۔ پہلے اماں۔ ہاں۔ کاش کݙیں ول ایویں تھیوے، فرض نمازاں پڑھدا ہوواں۔ رب دا سجدہ نیڑے ہووے، رب نال لو وی لڳی ہووے۔ میݙے کنے موئی امڑی دی، میݙی موئی امڑی دی یارو، میݙے کن آواز جو آوے، میݙے کن آواز جو آوے، خالد پترا کتھاں ہیں توں؟ بھن نمازاں چھوڑ مصلے، ماء اپݨی کوں ولدا ݙیواں، جی اماں میں آیا۔ واہ، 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 واہ۔ چھا ڳئے، چھا ڳئے۔ کاش کݙیں ول ایویں تھیوے، فرض نمازاں پڑھدا ہوواں، رب نال لو وی لڳی ہووے، رب دا سجدہ نیڑے ہووے، میݙی موئی امڑی دی یارو، میݙے کن آواز جو آوے، خالد پترا کتھاں ہیں توں؟ بھن نمازاں چھوڑ مصلے، ماء اپݨی کوں ولدا ݙیواں، جی اماں میں آیا۔ واہ، واہ۔ اڄڑیا پڄڑیا وسمیا وسمیا۔ واہ۔ لیر کتیراں چولے پاتے، وستی ہک پندھیڑو آیا۔ واہ۔ پار والے تے بھڄ ڳئے۔ ہے انہیں دے نال۔ اڄڑیا پڄڑیا وسمیا وسمیا، لیر کتیراں چولے پاتے، وستی ہک پندھیڑو آیا۔ میں پچھم جو کون تھینیں تے کتھاں منیں؟ آکھیس ݙکھ ہاں، سکھ دے پار دی وستی۔ ہائے، ہائے۔ پار دی وستی پاندھ۔ آکھیس ݙکھ ہاں، سکھ دے پار دی وستی پاندھ ہاں۔ ساݙے پاسے پاݨی سک ڳئے۔ کہیں ݙسائے جو تیݙی اکھ دا پاݨی میݙی تریہہ ہے۔ واہ، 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 واہ۔ کہیں ݙسائے جو تیݙی اکھ دا پاݨی میݙی تریہہ لہیسی۔ تہوں ٹانگی تے گھڑے چا کے تیݙی وستی آیا وداں۔ اپݨی اکھ دا مینہ وسیسیں، میکوں ہنج دا پاݨی ݙیسیں، تریہہ لہیسی۔ یہ چھوٹا جیہاں۔ جیں رنگ نال او رنگ رلاوے، جیڑھے رنگ دے کپڑے پاوے، جیں رنگ نال او رنگ رلاوے، جیڑھے رنگ دے کپڑے پاوے، سارے رنگ اوں رنگ کوں آہدن، رنگا آخر رنگ وی تاں۔ ہک اجازت ہے ݙو پڑھݨ دی؟ اچھا۔ ہک مسئلہ ہے۔ پڑھ تے ونڄائے نہ پئے۔ وزن، ہاں، پڑھو۔ وزن اوزان جیڑھے ہے نا، اے شاعری دے وچ تے شاعری دے وچ بڑا ضروری ہے، جیڑھے ساکوں نہیں آندے۔ اوندے اتے میں ہک چھوٹی جئی سرائیکی لکھی ہے۔ شاعری کوئی عام جئی شے تاں نہیں۔ واہ واہ۔ شاعری کوئی عام جئی شے تاں نہیں۔ شاعری سوچ دی وسعتیں دی دنیا ہے۔ ایندی حد ہے نہ کوئی ٻنا ہے۔ واہ۔ شاعری شوق ہے تے اݨ کھٹ ہے۔ ذہن دی پرواز وی تاں نہیں ٹلدی۔ سوچ دے ٻلدے آسمانیں توں چندر تارے لہا تے گھن آندی۔ کجھ زمانے دی نبض چا کے میں ٻول مٹھڑے وی ڳول آندا ہاں۔ پر انہیں کوں کھا نہیں سڳدا۔ سر تے تالاں ملا نہیں سڳدا۔ وزن اوزان دے رولیپے وچ لفظ لولھے لٻک جھڑیندن۔ لفظ لولھے لٻک۔ وزن اوزان دے رولیپے وچ لفظ لولھے لٻک جھڑیندے نہیں۔ نظم آکھاں یا غزل آکھاں چا، آ کے سکے کھڑے تھی ویندے ہن۔ تول تے شاعری نہیں تھیندی، شاعری چھوڑ وی نہیں سڳدا۔ لیکن خالد اے سمجھدا ہے، جیویں سونے دی تول دے کیتے وزن اوزان دا کوئی ماشا ہے، شاعری ایویں سمجھو چا، ٻول تے تول دا تماشا۔ واہ، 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 ناظم منظور کر ایویں سونے دی تول دے کیتی، وزن اوزان دا کوئی ماشا ہے۔ شاعری وی ایویں سمجھو چا، ٻول تے تول دا تماشا ہے۔ ہیں تماشے دے ݙر کنوں میں وی شاعری جھل کے میں کریندا ہاں۔ ہا میݙی شاعری ہے بے وزنی، ہا میݙی شاعری ہے کھوکھی۔ بس ہک۔ گٹک مان۔ ہاں جی۔ گٹک سݨ تے اٹھسن۔ اے گٹک ݙکھا ݙے، نواں موبائل گھنے آئے۔ اچھی میں نظم سݨاؤں تو۔ واہ واہ۔ بے شک دلکڑی نہ ہوئے لیکن گٹک ہوئے۔ اے اوں کول وی اچھی ہے۔ آ کوڑ الاوݨ کار کروں۔ ہاں، ہاں، ہاں۔ اے نظم ہے، آ کوڑ الاوݨ کار کروں۔ آواز ساجد بھائی۔ وچھڑݨ ویلا یاد ہیوی۔ ساجد بھائی۔ ہک ٻئے کوں آسرے ݙیوݨ لو، اساں ڳالھیں ٻہوں کریندے رہے۔ ہاں، ہاں۔ او وچھڑݨ ویلا یاد ہیوی، ہک ٻئے کوں آسرے ݙیوݨ لو، اساں ڳالھیں ڈھیر کریندے رہے، ہک ٻئے کوں سچ الویندے رہے۔ تیں آکھیا ہا میݙی فکر نہ کر، جݙاں عید دا چن نظر آوے، جݙاں چیت دی سرمی نسر ونڄے، جݙاں ساوݨ ساول گھن آوے، جݙاں ہاڑ دے چونسے لہہ پوون، جݙاں پالا پوہ دا ہݙیاں وچ برفیں دے وانگوں پہہ ونڄے، توں میکوں دل نال یاد کریں، جیڑھا موسم ہوسی ہوں پل دا، اوہو موسم بݨ کے آ ویساں، تیݙی ساری مونجھ لہا ویساں۔ اے اوندا سچ ہے، اے اوندا سچ ہے۔ ول میݙا سچ ہے۔ ترسلے میں وی ݙتے ہن۔ میں آکھیا ہا کم کار دے وچ، روزی روٹی دے چکر وچ، میں یاد رکھیساں پل پل سب۔ تیݙی یاد آسی تاں کڈھ آساں، تیݙیاں مندریاں، ونگاں، چھلے سب۔ پا کھٹڑا امب دی چھاں تلے، میں ہاں تے رکھ کے سم پوساں۔ کجھ نیر اکھیں دی چنڈ کولوں، وت آپے آپ ہی وہسن پئے۔ تیݙی مونجھ لہا کے چن ماہی، ول بکسے سانبھ کے رکھ۔ اوندا سچ ول میݙا سچ۔ ہݨ اوندا کوڑ۔ اوں جو آکھیا، جیڑھا ہوسی، جیڑھا موسم ہوسی ہوں پل دا، اوہو موسم بݨ کے آ ویساں۔ کئی موسم ہجر دے گزر وی ڳئے، کئی سال مہینے لنگھ وی ڳئے، کئی چیت وساخ تے ڄیٹھ لنگھے، کئی ساوݨ بدرے وس وی ڳئے، کئی پوہ گزرے۔